گڑا دوست محمد۔ ہاں۔ نی نمازا بھی ہاں، نی رویں نمازا، ہمدا نماز کنیں۔ بلے، بلے۔ ہاں۔ ہو، ہو۔ ہمشیں۔ مئے ایران و ہمشی تو دیست۔ ایران انگا باندا گندے، بلے بندر آزاد بے حال مبے۔ اے نہ، بندر آزاد ترا براں۔ ہاں، بلے، بلے راستی دوست محمد۔ ہاں۔ ما دست نماز گراں۔ دست نماز گرے بچا شاواک۔ ہاں۔ آفتاب ہمودا ایں۔ آو ابا۔ ہاں، پسیل تو دیستا۔ ہاو، پسیل من شابخش پیش داشتا۔ پیش داشتا نا، ما وڑا رویں۔ بس آفتاب ہمودا ایں۔ ہاو۔ دست نماز بگر گڑا بیا۔ شر، شر۔ شر گڑا۔ بیا ما ہمے گڑا انتظار کناں تاکہ آفتاب در بے۔ آفتاب دیر کو۔ ما و نمازا پشت کپیں۔ ابا آفتاب، ابا کمو جلدی کن کہ ما نمازا پشت کپگا ایں۔ آفتاب، آفتاب چوشیں دیر کنوکے گڑا ایشی وتی جند ءِ واسطہ الگ دگہ ہمے پسیلے بہ بنداں۔ دیر کو با۔ ما نماز ءَ پشت کتیں۔ آواز اوں نہ دئیگ ءَ۔ دگہ پسیل بھی نیست ایں۔ دگہ۔ ابا، آفتاب منچو۔ ابا ناکو ءَ دیر بیگ ءَ نماز ءَ۔ آرام با، آوازے اوں نہ ایت۔ کم ترکگ نہ کن۔ نی و نماز شتا۔ مصیبت ہرابیں، پدا دگہ بھی۔ او۔ ابا آفتاب، ناکو گوادری بیوارے منچو۔ ابا۔ مارا بدنام کن آفتاب۔ آفتاب شر دنا ایں۔ ابا آفتاب۔ چک کنے سوچنے، بلکہ در بے۔ آفتاب اپنی منی نماز و تو قضا کتا قربانا۔ بلے تی وتی نماز قضا بیتا۔ نی درا۔ آفتاب نی درا۔ اللہ، من نزاناں کجام منی غلطی ءِ بدلہ ءَ منی گرگا ئے تو آفتاب۔ او آفتاب ابا، تو جنی ئے، انسی ئے، تو درا، تو ترکگ نہ کنے وا۔ تو نزانے ادا منی چے حال بئیگ ءَ؟ منی نماز برائینتا، وتی برائینتا، تو نہ نصیحتے گوش دارے۔ تو نہ گپے گوش دارے، ترا نہ مردم سر بزگ کئے۔ من تو بے نبی۔ ابا شر اتکگے تو دوست محمد۔ تو نماز ہم نیاتکگے، تو اوشتاتگے پسیلے دپا جبڑگا ئے۔ اے جستا تو منا مکن۔ ہاں۔ اے جستا تو اے آفتابا بکن کہ ہما آفتابے عملے کہ دنیگہ تک پسیلہ در نیاتکا۔ گڑا ما وترا گوشتا کہ آفتاب ہمودا پسیلہ ایں۔ گڑا ما ہمے آفتاب پسیلہ ایں کہ من ڈن آیاں۔ یا گڑا تو بغیر آفتاب کجا دست نماز کرے؟ نی منی دست نماز بھی آفتاب کن۔ شمارا شر دلائیں دوست محمد۔ یہ وہ منی گلاتی کہ ترا نگوشتا نا سبب۔ تو کجا روگا ئے کہ آفتاب پسیلہ ایں؟ من وتی گی آفتاب چون دگہ انگت کہ بچار کہ آفتاب پسیلہ ایں مرو۔ محمد۔ من ہمشیا کشگا ایں کہ ترا اشیا گھنٹہ ای بھی ادا اوشتاریتا۔ اشیا و نہ اوشتارینتا، منا آفتاب اوشتارینتا، آفتاب گڑا کجے؟ اڑے آفتاب اشیا گوشیں ما۔ ہاں؟ اشیا ما آفتاب گوشیں۔ شما اشیا آفتاب گوشے؟ ہاں۔ اشیا و ما کرو گوشیں۔ گڑا ما آفتاب کنیں۔ آفتاب و اودا مئے کرا مردمانی نام ایں۔ وای۔ شما مردمانی نام ادا کرو منجلاں پیٹ کتا، شمارا آفرین۔ ارے ما چے کہ میں ہمیں چشینے کہ ما دے آفتاب ہم کی آپ داری نا۔ ہاؤ، نیم پہمتا۔ ہاؤ۔ بلے ترجمان منی توے، تو منا بگوش۔ گڑے کہ من پاکا شمشتگ۔ گوشتان دے، قصور پدا تئیگیں، ہاں۔ بلے دوست محمد۔ ہاں۔ ابا، اے ہبرا ہمنچک بکن بدار، منی و تئی درمیانا بہ بی۔ ہاں۔ پرچا کہ دگہ کسا حال مدے کہ ما اودا گوادرا ٹیلیویژن توکا سوالانی جوابانی دور ہاں، ہاں، ہاں۔ نی آیا معلوم بہ بی کہ ناکو گوادری اتلا آفتابا نہ نا۔ نی من رواں۔ ہاں۔ او، نی من۔